جي جي ادي. ڪنهن توهان کي ڌمڪيون ڏنن بابا؟ پرين ڪير آ ذات جو؟ ڪٿي ويٺو آ؟ نواب شاهه. ٻيو ڪير؟ مون کي ڌمڪيون ڏنيون، رات جو ماري ڳلو تنهنجو ڪٽي توکي پوري ٻچا کڻي وينداسين. مون کي اهي ڌمڪيون ڏنيون اٿس. انهي جو سڀاڻي ذميوار ڪير آ؟ اسان کي ڪجهه ٿئي ته انهي جو ذميوار ڪير آ؟ اهو مان انهي مان سمجهندس ته اهو پرين ذميوار آ. نالو ڇا آهي؟ منهنجو نالو سنگيتا. سنگيتا ڪٿي ويٺا هو؟ هتي ويٺا آهيون هڪ ڪارخاني تي. ڇا مسئلو ٿيو آ؟ مسئلو اهو آ ته منهنجو مڙس گهر مان نڪتو عياشيون ڪندو ٿو وتي. ننڍڙا ٻچڙا ٿس منهنجا ڪير تاتي ٻه نياڻيون جوان ٿس ۽ ٽي پٽ ٿس ننڍڙا ٿس هڪڙي هي نياڻي آ ننڍڙي اها به منهنجو ڪير تاتيس ۽ ٻيو ناهي ته منهنجو سرڪار کي اطلاع آهي ته مون کي پنهنجو حق وٺي ڏين ٻچن جو ڀلا مون کي ڀلي طلاق ئي ڏئي پر منهنجي ٻچن جو ته خرچ ڏئي مان ڪٿان ٻچا پاليانس منهنجو انصاف ڪيو سائين. جي. منهنجو سهرو پرين ۽ منهنجو مڙس جانب مون کي ڌمڪيون ٿا ڏين، شراب پي مون سان وڙهن ٿا ۽ مون کي ٻارن منهنجي سوين مون کي ڪٽي گهر کان ٻاهر ڪڍي ڇڏي، مون کي تاتي نه ڪو ڇا ٻچا منهنجا. هاڻي تنهنجو ٻچن جو گذر ڪيئن پيو هلي؟ بس ٻچا بک تي ويٺا آهن، منهنجي ٻچن جو ڪير اوئي وائي ڪونهي جو منهنجي ٻچن کي کارائي، مڙس پنهنجي عياشيون ڪندو ٿو وتي ۽ سهرو منهنجو ريجهايو اتي دارون پياريو جوا غرق راند ڪيو اتي ويٺو آ. هاڻي تنهنجو چوڻ ڇا آهي؟ آخري مطالبو تنهنجو ڇا آهي؟ مطالبو اهو آهي ته سرڪار کي منهنجي گذارش ته مون کي پنهنجو حق وٺي ڏئي مڙس کان ڀلي مون کي طلاق ئي ڏئي پر منهنجا ٻچا تاتيس. جي. ها با شراب پي اچي ٿو مون کي ڌمڪيون ٿو ڏئي ۽ مون کي ٿو چئي ته ڏي پئسا شراب پيئي دارون کائي مون کي ٿو چوي ٿو ته مون کي پئسا ڏي مان هاڻي ڪٿائون ڏيانس هاڻي دولتپور ۾ مان ويٺي آهيان ۽ ٻيو اهو سهرو منهنجو آهي پرين.